أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەر تەپسىرىنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۇنۇس سۈرىسى 21-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا. قل الله أسرع لكم، قل الله أسرع مكرا، إن رسلنا يكتبون ما تمكرون. هو الذي يسيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم. دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين. فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون. إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وازينت وظن أهلها أنهم قادرون عليها وازينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا، أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. كىشىلەرنىڭ بېشىغا كەلگەن زىيان-زەخمەتنى كۆتۈرۈۋەتكەندىن كېيىن، ئۇلارغا رەھمىتىمىزنى تېتىتساق، ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىز ئۈستىدە مىكىر ئىشلىتىشكە، يەنى ئىنكار قىلىشقا ئالدىرايدۇ. ئېيتقىنكى، ئاللاھ ئۇلارنى قىلغان مىكىر ئۈچۈن ئەڭ تېز جازالايدۇ. شۈبھىسىزكى، بىزنىڭ پەرىشتىلىرىمىز مىكرىڭلارنى يېزىپ تۇرىدۇ. ئاللاھ سىلەرنى قۇرۇقلۇقتا، يەنى ئۇلاغلار ئۈستىدە، دېڭىزدا، يەنى كېمىلەر ئۈستىدە سەپەر قىلدۇرىدۇ. سىلەر ئولتۇرغان كېمە كىشىلەرنى ئېلىپ، مەيىن شامالدا مېڭىۋاتقان ۋە بۇ شامالدىن ئۇلار خۇشاللىنىۋاتقان چاغدا، بىردىنلا بوران چىقىپ، كېمە ئۆرۈلىدۇ. ئۇلار تەرەپ-تەرەپتىن كۆتۈرۈلۈۋاتقان دېڭىز دولقۇنلىرى ئىچىدە قالىدۇ. كېمىدىكىلەر قورشىلىۋالغىنىغا، يەنى ھالاك بولىدىغانلىقىغا جەزم قىلىدۇ. چوقۇنۇۋاتقان بۇتلىرىنى تاشلاپ قويۇپ، ئى خۇدا، ئەگەر سەن بىزنى بۇنىڭدىن، يەنى بالادىن قۇتۇلدۇرساڭ، بىز چوقۇم شۈكۈر قىلغۇچىلاردىن بولىمىز، دەپ چىن كۆڭلى بىلەن دۇئا قىلىدۇ. ئاللاھ ئۇلارنى ئۇ بالادىن قۇتقۇزغاندىن كېيىن، ئۇلار يەر يۈزىدە يولسىزلىق بىلەن بۇزۇقچىلىق قىلىدۇ. ئى ئىنسانلار! بۇزۇقچىلىقىڭلارنىڭ گۇناھى ئۆزۈڭلارغا بولىدۇ. سىلەر بۇ دۇنيانىڭ باقاسى يوق شەھۋەتلىرىدىن بەھرىمەن بولىسىلەر. بۇنىڭ ھەسرىتى ئاخىرەتكە قالىدۇ. ئاندىن سىلەر بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىسىلەر. سىلەر قىلمىشىڭلارنى خەۋەر قىلىمىز. ھاياتى دۇنيانىڭ مىسالى تېز ئۆزگىرىشىدۇر. نېمەتلىرىمنىڭ باقاسىزلىقىدا كىشىلەرنىڭ ئۇنىڭ بىلەن مەغرۇر بولۇشىدۇر. بىز ئاسماندىن چۈشۈرگەن يامغۇر سۈيىگە ئوخشايدۇكى، ئۇنىڭ بىلەن زېمىننىڭ ئىنسانلار، ھايۋانلار يەيدىغان تۈرلۈك ئۆسۈملۈكلىرى ئۈنۈپ چىقىپ، بىر-بىرى بىلەن گىرەلىشىپ كەتكەن، ھەتتا زېمىن گۈزەل تۈسكە كىرگەن، چىرايلىق ياسانغان. زېمىن ئىگىلىرى ئۇنىڭدىن مول ھوسۇل ئېلىشقا جەزم قىلغان تۇرغان چاغدا، ناگاھان كېچىسى ياكى كۈندۈزى ئۇنىڭغا قازايىمىز يەتتى-دە، زىرائەتلەرنى تۈنۈگۈن، يەنى ئىلگىرى يوقتەك، پۈتۈنلەي ئورۇپ تاشلىغاندەك قىلىۋەتتۇق. يەنى نابۇت قىلىپ يوق قىلدۇق. پىكىر يۈرگۈزىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. ئاللاھ كىشىلەرنى ئامان جايغا، يەنى جەننەتكە دەۋەت قىلىدۇ ۋە خالىغان ئادەمنى توغرا يولغا باشلايدۇ. خوش. وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم وإذا أذقنا المشركين يسرا وفرحا أو فرجا ورخاء بعد عسر وشدة وكرب أصابهم إذا هم يكذبون ويستهزئون بآيات الله. قل أيها الرسول لهؤلاء المشركين المستهزئين: الله أسرع مكرا واستدراجا وعقوبة لكم. إن حفظتنا الذين نرسلهم إليكم يكتبون عليكم ما تمكرون في آياتنا ثم نحاسبكم على ذلك. بىز مۇشرىكلارغا بىر خىل ئوڭايلىق، قىيىنچىلىقتىن كېيىن بىر ئوڭايلىقنى، بىر بالانى كۆتۈرۈۋەتكەندىن كېيىنكى بىر نېمە، بىر ئاسانلىقنى ۋە كەڭ كۇشادىلىقنى، قىيىنلىقتىن كېيىن، بىر قاتتىقچىلىقتىن كېيىن ۋە بىر مۇسىبەتتىن كېيىن ئۇلارغا يەتكەنچۇ، قىيىنلىق، قاتتىقچىلىق، مۇسىبەتتىن كېيىن بىز ئۇلارغا بىر ئوڭايلىق، ئاسانلىق، كەڭ كۇشادىلىك، پاراۋانلىقنى مۇشۇنى تېتىتساق، دېمەك، بۇ خاپىلىقنى ھەممىنى ئۇلارنىڭ بېشىدىن كۆتۈرۈۋەتسەك، ئۇلار بۇ خاپىلىقتىن شۇنداق قۇتۇلۇپلا يەنىلا ئۆزىنىڭكى تەتۈرلۈككە كېلىپ، يەنىلا يالغانغا چىقىرىشقا باشلايدۇ. ئاللا، ئاللانىڭكى رەسۇلىنى ۋە كىتابىنى ۋە ئىسلام دىنىمىزنى مۇنداق قانداق قىلىدۇ؟ يالغانغا چىقىرىشقا باشلايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنىچۇ بۇنى زاڭلىق قىلىشقا باشلايدۇ. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ ئاللاھنىڭ ئايەتلىرىنى زاڭلىق قىلغان بۇ مۇشرىكلارغا شۇنداق دېگىنكى، ئاللا تۇزاق قۇرۇش جەھەتتە ياكى ئىستىدراج جەھەتتە، يەنى قىلىڭلار، قانچە قىلىۋالىسىلەر، ئاز قالدى زىقىڭلار توشىدىغان دېگەندەك ئىستىدراج جەھەتتە ۋە سىلەرنى جازالاش جەھەتتە ئەڭ تېزدۇر. ئىننە ھەفەزەتەنە ئەللەزىنە، بىزنىڭ چوقۇم بىزنىڭكى ھەفەزە. ھەفەزە، يەنى بۇ نېمە؟ سۈپىتى مۇشەببە. قەتەلە، كەپەرە، پەجەرە دېگەندەك. ھەممىسى شۇ. ئۇنىڭدىن چوقۇم بىزنىڭكى ھەفەزە، بىزنىڭ مەسىلەن، ھەر بىر ئىنساننىڭكى قىلغان، ئۇنىڭكى ئېتىقادىي كۆز قاراش ۋە ئۇنىڭكى ئەمەلىي ھەرىكىتى ۋە شۇ ئىنساندىن مۇتلەق سادىر بولغان ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى يېزىپ تۇرىدىغان، ساقلاپ تۇرىدىغان ئوڭ ۋە سول مۈرىدىكى ئىككى پەرىشتە، بۇ ھەپەزە. بىزنىڭ بۇ بىزنىڭ پەرىشتەلىرىمىزكى، ئەۋەتىمىز بىز ئۇ پەرىشتەلەرنى سىلىگە. ئۇلار بىزنىڭ ئايىتىمىزدە سىلەر قىلىۋاتقان، قۇرۇۋاتقان بۇ تۇزاق، ھىيلە-مىكىرلەرنىڭ ئۆزىنى يازىدۇ. ئانىڭدىن كېيىن بىز سىلەردىن ئاشۇ قىلغان ھىيلە-مىكرىڭلار، مۇشۇ ئىستىھزا، مۇشۇ تەكزىبىڭلارغا قارىتا سىلەردىن بىز ھېساب ئالىمىز. هو الذي يسيركم أيها الناس في البر على الدواب وغيرها وفي البحر في السفن حتى إذا كنتم فيها وجرت بريح طيبة وفرح ركاب السفن بالريح الطيبة جاءت هذه السفن ريح شديدة وجاء الركاب الموج وهو ما ارتفع من الماء من كل مكان وأيقنوا أن الهلاك قد أحاط بهم أخلصوا الدعاء لله وحده وتركوا ما كانوا يعبدون وقالوا لئن أنجيتنا من هذه الشدة التي نحن فيها لنكونن من الشاكرين لك على نعمك. ھە. ئۇ ئاللا ئانداق بىر زاتكى، سىلەرنى، ئەي ئىنسانلار، قۇرغاقتا ھايۋاناتلار، چارپايلار ئۈستىدە، مۇشۇنىڭ ئۈستىدە ماڭغۇزىدۇ. چارپاي ۋە چارپايلارنىڭ باشقا ئۈستىدە. دېڭىزدا پاراخوتلار ئۈستىدە ئاقتۇرىدۇ، ماڭغۇزىدۇ. ھەتتا قاچانكى بولغانتىڭلار سىلەر مۇشۇ پاراخوتنىڭ ئىچىدە بولغانتىڭلار ۋە ئېقىپ كەلگەنتى، ئاققانتى بۇ پاراخوت، بريح طيبة، ناھايىتى مەيىن بىر خىل شۇنداق بىر شامال بىلەن، ھۇزۇرلۇق بىر شامال بىلەن بۇ پاراخوت ئېقىۋىدى. ۋە بۇ پاراخوتتىكى پۈتۈن يولۇچىلار شۇنداق خۇرسەن، راھەت، ھەممىدىن غاپىل، مۇشۇنداق خۇرسەن بولۇۋىدى بۇ مەيىن شامال بىلەن. بۇ پاراخوتقا شۇنداق ئۇشتۇمتۇتلۇقلا قاتتىق بىر بوران كەلدى-دە. ۋە بۇ يولۇچىلارنىڭ ئۆزىنى بۇ دېڭىز دولقۇنى بۇ كېپى ئورىۋالدى. بۇ مەۋج دېگەنلىك، يەنى سۇدىن كۆتۈرۈلۈپ چىققان دېڭىز دولقۇنى دېمەك. ھەر تەرەپتىن بولۇپ بۇ دېڭىز دولقۇنى بۇ يولۇچىلارنى، پاراخوتنى دېمەك ئورىۋالدى. ۋە جەزم قىلىشتىكى، شۇنىڭغا جەزم قىلىشتىكى چوقۇم ھەقىقەتەن ئەمدى ئۆلۈم، ئۇلار ئۆزلىرىنى بىر قورشىۋالغانلىقىنى، بىز تۈگەپتۇق-دە ئەمدى دېگەنگە جەزم قىلىشتى. شۇنداق ھەممىدىن ئۈزۈپ، ئۆلۈمنىڭ چوقۇم ئۇلارنى قورشىۋالغانلىقى جەزم قىلغان ۋاقىتتا، ئانىڭدىن كېيىن ئۇلارچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىگىنەك بەس، دۇئانى ئوڭچىقان بولىدۇ. لات، مانات، ئۇززا، ئۇ، بۇ، ئۇنىڭ بۇتلىرىنىڭ ھەممىنى تاشلاپ، ئوڭچە قىلىدۇ ئۇلار دۇئانى بىرلا ئاللاھقا بەس. ۋە مۇندىن بۇرۇن ئۇنىڭغا چوقۇنۇۋاتقان، باش ئۇرۇۋاتقان، ئۇ تاشتىن، تۇشتىن، تاختىدىن ۋە ھاكازا بولغان ئۆزىنىڭ ياسالما ئىلاھلىرىنىڭ ھەممىنى تاشلىغىلى باشلايدۇ. ۋە دەيدۇ ئۇلار نېمە دەپ؟ ئەگەر، ئەلبەتتە، ئەي خۇدايىم، بىزنى مۇشۇ كۈلپەتتىن، بىز ئېنىڭ ئىچىدە بولۇۋاتقان، ھازىرمۇ سەن كۆرۈپ تۇرۇۋاتقان مۇشۇ ئېغىرلىقنىڭ ئۆزىدىن، مۇشۇ ھالاكەتچىلىكنىڭ ئۆزىدىن بىزنى ئەگەر قۇتۇلدۇرساڭ، مانا ئاللا بىلەن شەرتلىشىۋاتىدۇ تېخى. ئەلبەتتە بىز ساڭا، سېنىڭ نېمەتلىرىڭگە قارىتا شۈكۈر ئېيتقۇچىلارنىڭ قاتارىدىن بولىمىز، دەپ. تامام، شۇنداق بولسۇن، دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى قانداق قىلدى؟ فلما أنجاهم الله من الشدائد والأهوال إذا هم يعملون في الأرض بالفساد وبالمعاصي. يا أيها الناس إنما وبال بغيكم راجع على أنفسكم. لكم متاع في الحياة الدنيا الزائلة. ثم إلينا مصيركم ومرجعكم فنخبركم بجميع أعمالكم ونحاسبكم عليها. ئۇلارنى ئاللا بۇ ئېغىرلىقتىن، بۇ كۈلپەت، بۇ ھالاكەتچىلىكتىن، بۇ قورقۇنچتىن قۇتقۇزۇۋىدى. ئۇلار زېمىندا بارلىق بۇزۇقچىلىق، گۇناھ، مەسىيەتلەرنىڭ ئۆزىنى قىلىشقا باشلىدى. ئەي خەقلەر، چوقۇم سىلەرنىڭ بۇزۇقچىلىق، بۇ خىل قىلىپ بەرگەن پاسات، گۇناھ، مەسىيەت، بۇ ئىشىڭلارنىڭكى ئاقىۋىتى، ۋابالى پەقەت ئۆزەڭلارغا قايتىدۇ. بۇنىڭ ۋابالىنىڭ، بۇنىڭ كېيىن ھېسابىنى ئۆزەڭلار بېرىسىلەر. سىلەر ئۈچۈن بۇ ھاياتى دۇنيادىكى ناھايىتى ئۆتكۈنچى، بۇ ھايات دۇنيادا ۋاقىتلىق ئازغىنە بىر ھۇزۇرلىنىش بار، بەس. ئانىڭدىن كېيىن بىزنىڭ تەرىپىمىزدۇر مۇتلەق سىلەرنىڭ قايتىشىڭلار. سىلەرنىڭ ئاقىۋىتىڭلار بىزنىڭ قېشىمىزغا بولىدۇ. بىزنىڭ قېشىمىزغا كېلىسىلەر ۋاقىتتا. ياكى بىزنىڭ قېشىمىزغا مۇتلەق سىلەر قايتۇرۇلىسىلەر. شۇ ۋاقىتتا بىز سىلەرگە سىلەرنىڭكى بارلىق ئېتىقادىي كۆز قاراش ۋە ئەمەلىي ھەرىكىتىڭلارنىڭ ھەممىسىنى، سىلەردىن سادىر بولغان قەۋلەن ۋە فېئلەن پۈتۈن ئەمەللىرىڭلارنىڭ ھەممىسىنى بىز بىرمۇ بىر سىلەرگە دەپ بېرىمىز. ۋە ئۇ ئەمەللىرىڭلارغا قارىتا سىلەردىن بىز ھېساب ئالىمىز بىز. بۇنى ئۇنتۇپ قالماڭلار. إنما مثل الحياة الدنيا وما تتفاخرون به فيها من زينة وأموال كمثل مطر أنزلناه من السماء إلى الأرض فنبتت به أنواع من النبات مختلط بعضها ببعض مما يقتات به الناس من الثمار وما تأكله الحيوانات من النبات حتى إذا ظهر حسن هذه الأرض وبهاؤها وظن أهل هذه الأرض أنهم قادرون على حصادها والانتفاع بها جاءها أمرنا وقضاؤنا بهلاك ما عليها من النبات والزينة إما ليلا وإما نهارا، فجعلنا هذه النباتات والأشجار محصودة مقطوعة لا شيء فيها، كأن لم تكن تلك الزروع والنباتات قائمة قبل ذلك على وجه الأرض، فكذلك يأتي الفناء على ما تتباهون به من دنياكم وزخارفها، فيفنيها الله ويهلكها. وكما بينا لكم أيها الناس مثل هذه الدنيا وعرفناكم بحقيقتها، نبين حججنا وأدلتنا لقوم يتفكرون في آيات الله ويتدبرون ما ينفعهم في الدنيا والآخرة. چوقۇم بۇ ھاياتى دۇنيانىڭ ئوخشىشى ۋە سىلەر ئۇنىڭ بىلەن كېرىلىپ، پەخىرلىنىپ، ئۇنىڭ بىلەن ھاكاۋۇرلۇق قىلىشقان بۇ ھاياتى دۇنيا ھاياتى دۇنيانىڭكى، مەسىلەن، زىبۇ زىننەت، ئال يېشىل، ھەر خىل زىننەتلىرىدىن ۋە مال، پۇل ماللىرىدىن ئىبارەت. سىلەر بۇ نېمە قىلىۋاتقان، ئۇنىڭ بىلەن پەخىرلىنىۋاتقان بۇ ھاياتى دۇنيانىڭ ئوخشىشى بىر يامغۇرغا ئوخشاشلا. بىز بۇ يامغۇرنى ئاسماندىن زېمىنغا چۈشۈرگەن بىر يامغۇرغا ئوخشاشلا. بۇ يامغۇر سەۋەبلىك زېمىندىن ھەر خىل ئۆسۈملۈكلەر ئۈنىدۇ. ئۆسۈملۈكلەرچۇ ئۈنىدۇ. ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە ئارىلىشىپ كېتىدۇ. ئۇ ئىنسانلار ئۇنىڭ مېۋىلىرىدىن ئۆزىگىچۇ ئوزۇق ئالىدۇ. ۋە ئۇنىڭدىن، بۇ ئۆسۈملۈكلەردىن ھايۋانلار يەيدىغانلار بار. مۇنداق بىر-بىرسىگە ئارىلىشىپ كېتىدىغان تۈرلۈك-تۈرلۈك رەڭگارەڭ مۇنداق ئۆسۈملۈكلەر، دەل-دەرەخلەر شۇنداق باراقسان بولۇپ كەتكەن. مۇشۇنداق بىر نېمە بولىدۇ؟ ھەر خىل ئۆسۈملۈكلەر ئۈنىدۇ بۇ يامغۇر سەۋەبلىك. ھەتتا شۇ ھالەت يېتىۋىكى، مەسىلەن، بۇ زېمىننىڭكى گۈزەللىكى ۋە ئۇنىڭ ھۆسنى باھاسى شۇنداق تازا ئاشكارا بولۇپ، شۇنداق ھەممەيلەننىڭ دىققىتىنى تارتقۇدەك، شۇنداق بىر گۈزەللىك بىر يەرگە يېتىۋىدى. ۋە بۇ زېمىن ئەھلى چوقۇم ئەم بۇنى ئورۇپ، ئۇنىڭ مېۋىسىنى بىر ئېلىپ، ئۇنىڭدىن پايدىلىنىشقا بىز ئىمكانىيەتكە ئېرىشىدىغان بولدۇق. بۇنىڭ بىز بۇنى ئورۇپ، بۇنىڭدىن مەھسۇلاتىنى پايدىلىنىدىغان بولدۇق، دەپ مۇشۇنىڭغا جەزم قىلىۋىدى، شۇنداق يەرگە گۇمان قىلىۋىدى. كەلدى بۇ زېمىنغا بىزنىڭ بۇيرۇقىمىز ۋە بىزنىڭكى ھۆكۈمىمىز. ئۇ زېمىن ئۈستىدىكى ئۆسۈملۈك، ئوت، ئال يېشىلدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ھەممىنى ھەلاك قىلىشقا بىزنىڭ بۇيرۇق ھۆكۈمىمىز كەلدى. يا كېچىدە ۋە يا كۈندۈزدە. شۇنىڭ بىلەن بۇ بىز بۇ ئۆسۈملۈكلەر، بۇ دەل-دەرەخلەرنىڭ ھەممىسىنىچۇ خۇددى ھېچنېمە بولمىغان، ئۈزۈپ تاشلانغان، كېسىپ تاشلانغان، ئورۇۋېتىلغان زەپ-زىرائەتتەكلا قىلىۋەتتۇق. خۇددى بۇ زىرائەت، بۇ خىل ئۆسۈملۈك مۇندىن بۇرۇن بۇ زېمىننىڭ ئۈستىدە بولمىغانغا ئوخشاشلا قىلىۋەتتۇق. شۇنىڭغا ئوخشاش كېلىدۇ-دە، سىلەر دۇنيادىن پەخىرلىنىۋاتقان مۇشۇ نەرسىنىڭ ئۈستىگە بىر خىل پانىيلىق كېلىدۇ. ۋە ئۇ دۇنيانىڭكى زەخارىپ، زىبۇ زىننەتلىرىدىن ئىبارەت سىلەر پەخىرلىنىۋاتقان نەرسىگە ئۈستىگە بىر ئۇنىڭ يوقىلىش ۋاقتى سائىتى كېلىدۇ. ئۇ ۋاقىتتا بۇ سىلەر ئۇنىڭ پەخىرلىنىپ تۇرۇۋاتقان بۇ زېمىن ئۈستىدىكى نەرسىڭىزنى ئاللا پانىي قىلىدۇ. فيفنيها الله ويهلكها. ۋە ئۇنى ئاللا ھالاك قىلىپ تاشلىۋالىدۇ. مۇشۇ زېمىندىن، ئاسماندىن چۈشكەن يامغۇر سەۋەب بىلەن مۇشۇ ئۆسۈملۈك ئۈنۈپ، ناھايىتى ھەر خىل بۇ نېمىلەر، ئۆسۈملۈكلەر شۇنداق بىر-بىرسىدىن ئىرماڭ-چىرماڭ بولۇپ، باراقسان بولۇپ، مۇشۇنداق ھالەتكە، شۇنداق ھەممە ئادەمنىڭ دىققىتىنى تارتىدىغان مۇشۇنداق بىر كەلگەن ۋاقىتتا بۇ ئەھۋال يۈز بېرىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىز سىلەرگە، ئەي خەقلەر، بۇ دۇنيانىڭ ئوخشىشىنى بىزچۇ بايان قىلىپ بېرىمىز. ۋە سىلەرگە ھەم ئۇ دۇنيانىڭ ھەقىقىتىنى ھەم تونۇتۇپ قويىمىز. ئاشكارا قىلىمىز بىز بىزنىڭ دەلىل پاكىت ھۆججەتلىرىمىزنى. ئاللاھنىڭ ئايەتلىرى ھەققىدە پىكىر يۈرگۈزەلەيدىغان، كاللىسى بىراز جايىدا، مانداق خەق ئۈچۈنچۇ بىزنىڭ ھۆججەت، دەلىل، پاكىتلىرىمىزنى بايان قىلىپ بېرىمىز. ۋە ئۇلارغا دۇنيا ئاخىرەتتە پايدا قىلغان نەرسىنى ئۆزۈمچۇ تەدەببۇر قىلالايدىغان، تەئەققۇل يۈرگۈزەلەيدىغان، ئويلىيالايدىغان، كاللىسى بىراز بىر جايىدا، گالدىگۇلدۇڭ ئەمەس، بۇنداق بىر خەقلەرگە بىزنىڭ دەلىل پاكىتلىرىمىزنىچۇ روشەنلەشتۈرۈپ بايان قىلىپ بېرىمىز. والله يدعوكم إلى جناته التي أعدها لأوليائه ويهدي من يشاء من خلقه فيوفقه لإصابة الطريق المستقيم وهو الإسلام. ئاللا سىلەرنى ئۆزىنىڭكى ئەۋلىيا، يېقىن دوست يارەنلىرىگە تەييار قىلىپ قويغان جەننىتىگە سىلەرنى دەۋەت قىلىدۇ. سىلەر شۇنىڭغا بېرىڭلار، شۇنىڭغا يۈزلىنىپ، شۇنىڭ بىلەن مۇسابىقە قىلىڭلار، پۈتۈن دىققىتىڭلار، پۈتۈن زىكىر پىكرىڭلار شۇ تەرەپكە بولسۇن. ئاللا ئۆزىنىڭ خەلقىدىن خالىغان كىشىنىچۇ توغرا يولغا باشلاپ، تۈپيۈز يولغا ئۇلاشتۇرۇپ قويۇشقا مۇۋەپپەق قىلىدۇ. ئۇ تۈز يول، ئۇ تۈز يول، ئۇ تۈپتۈز يول بولسىمۇ، ئىسلام دىنىدىن ئىبارەت دەيدۇ. خوش، ئايەت كەرىمىدە بەزى بىر بالاغىي تەرەپلەر بولغان بولسا، ئۇنى بىر قاتار بىر ئىشارە قىلىپ ئۆتىمىز. دەيدۇ، إذا كنتم في الفلك وجرين. بۇنىڭدا خىتابتىن غەيبەتكە ئىلتىپات بار. إذا كنتم في الفلك. سىلەر نېمە بىر پاراخوتتا بولغانتىڭلار. وجرين بهم. يەنى بۇ پاراخوت ئاقتىلا، ئۇ پاراخوت دېمەكچىدە. وجرين بهم بريح طيبة، ناھايىتى مەيىن شامال بىلەن بۇچۇ قانداق بولدى؟ بۇ پاراخوت ئاقتى. ما يەردە إذا كنتم دەپ مۇخاتەپ سىغىسىدىن كەلدى، مانا وجرين مانىچۇ غايىب سىغىسىدىن كەلدى. دېمەك، بۇ مۇخاتەپتىن غايىب بولغان ئىلتىپات. خۇددى وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون دېگەندەك. ھەبىبۇن نەججار ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەنتاكىيە قەۋمىگە، خەلقىگە ئەۋەتىلگەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەبىبۇن نەججار دېگەن بىر كىشى شۇنداق يىراقتىن يۈگۈرۈپ كەلگەندە، بۇ ئەنتاكىيە خەلقى قانداق بولغاندا، ئىسا ئەلەيھىسسالامنىڭ بۇ ئارقىمۇ ئارقا ئەۋەتىلگەن ئۈچ ئەلچىسىنى ئىنكار قىلغان چاغدا، ئانداق قىلماڭلار، بۇلار ھېچقانداق بىر ئەجىر تەلەپ قىلمايدىغان، ئىش ھەققى تەلەپ قىلمايدىغان، مۇشۇلارنىڭ سۆزىگە قۇلاق سېلىڭلار، مۇشۇلارنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇڭلار، مۇشۇلارغا ئەگەشسەڭلار نەجاتلىق مۇشۇلار بىلەن بىللە دېگەندە. دەپ يەنىلا بۇلار، بۇ ئەنتاكىيە خەلقى، ھازىرقى مۇشۇ تۈركىيە بىلەن سۈرىيە ئارىلىقى بىر يەر بولغان بولسا كېرەك. بۇلار ئۇنىڭدىن باش تارتىدۇ. ھېچ دېمىگىنە قالمايدۇ. بۇ كىشىنىڭ ئىسمى ھەبىبۇن نەججار. نېمە دەيدۇ بۇ كىشى؟ وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. نېمە بولدى ماڭا؟ وما لي لا أعبد الذي فطرني. مېنى ياراتقان زاتقا، مېنى ياراتقان تەڭرىگە نېمە دەپ مەن ئىبادەت قىلمايمەن؟ وإليه ترجعون. ئۇ زات تەرىپىگە قايتۇرۇلغان تۇرساڭلار. يەنى فطرني ئەيەدە أعبد، وما لي لا أعبد فطرني. مۇتەكەللىم كەلدى، ئارقىدىنچۇ مۇخاتەپ وإليه ترجعون دەپ خىتابقا يۆتكەلدى. بۇنىڭ ئۆزى ئىلتىپات دېيىلىدۇ. بۇ يەردە ئەمدى ئەيەردىكى مۇخاتەپنىڭ بىراز شۇئۇرىنى قوزغاپ قويماسلىق ئۈچۈن، ئۆزىنىمۇ شۇ قاتاردا، ئۆزىمۇ شۇ قاتاردا، بىراقلا مۇشۇلار بىلەن بىللە ئاللاھنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدىغانلىقى، شۇنى دېيىۋالماقچى. بۇ يەردە ئەمدى بۇ خىتابتىن، إذا كنتم، يەنى مۇخاتەپتىن، وجرين بهم، غەيبەتكە ئىلتىپات قىلىش سەۋەب، ھېكمەت نېمە دېسە، بۇ كاپىرلارغا بولغان زىيادەتۇ التقبيح والتشنيع. كاپىرلارغا بولغان ناھايىتى سەتلەشتۈرۈشنى تېخىمۇ ئارتۇق قىلىش. مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە جېنىڭلار مايا كەلگەن چاغدا ۋاي دەپ يالۋۇرىسىلەر. شۇنداق ئازراق بىر ئەركىنلىككە ئېرىشىپ قېلىپ قالساڭلار ھەممىنى ئۇنتامسىلەر. بۇ نېمە دېگەن ئەقىلسىزلىك دېگەن. بۇ نېمە دېگەن شۈكۈرسىزلىك دېگەندەك. بۇ ئەمدى بۇ كاپىرلارغا زىيادە تەقبىھنىڭ جەھىتىدىن، زىيادە بىر شەنائە، تەشنىئنىڭ جەھىتىدىن. نېمە ئۈچۈن؟ ئۇلار پەرۋەردىگارنىڭ نېمىتىغا شۈكۈر قىلمىغانلىقى ئۈچۈن زىيادە تەقبىھنىڭ جەھىتىدىن بۇ خىل خىتاب، نېمە، ئىلتىپات قوللاندى، دېيىلدى. مۇخاتەپتىن غەيبەتكە ئىلتىپات قىلىندى. ئېنىڭدىن باشقا، حتى إذا أخذت الأرض زخرفها دېدى. بۇنىڭدا ئەمدى ئىستىئارە مەكنىيە بار. ھەتتا قاچانكى زېمىن ئۆزىنىڭ زىبۇ زىننەتلىرىنى شۇنداق كىيىۋىدى، زېمىن ئۆزىنىڭ زۇخرۇپ، ۋالغۇل، ئاليېشىل زىبۇ زىننەتلىرى، زىننەت بۇيۇملىرىنى ئېلىۋىدى. دېمەكچى، بۇنىڭدا زېمىننى بىر ئەرۇس، بىر خىل بىر توي قىلماقچى بولغان، بىر يېڭى توي ئۈستىدە تۇرۇۋاتقان ياكى شۇنداق ياسىنىپ تۇرۇۋاتقان بىر قىزچاققا ئوخشاتتى-دە، بۇنى ئوخشىتىلدى. بۇ زۇخرۇپ، ئۇ زېمىننىڭ زۇخرۇپ بولمايدۇ. بۇ يەردە بۇ زېمىننىچۇ، بۇ نېمىگە تەشبىھ قىلىندى؟ بىر ئەرۇسقا، بىر توي قىلماقچى بولغان يا توي قىلغان بىر يېڭى بىر قىزغا. بۇنىڭ لازىمىسى نېمىتى دېگەندە، زۇخرۇپ، بۇ زېمىننىڭ لازىمىسى ئەمەس، ئەرزنىڭ لازىمىسى. بۇ زۇخرۇپ، ھۇلى دېگەندەك بۇ نەرسىلەر ئەرۇسنىڭ لازىمىسى ئىدى. بۇ يەردە بۇ ئەرزنى ئەرۇسقا تەشبىھ قىلىندى. دېمەك، ئەرز نېمە بولدى؟ مۇشەببەھ. ئەرۇس نېمە؟ مۇشەببەھۇن بىھ. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولدى. ئۇنىڭ لاۋازىمىسى بولغان زۇخرۇپ زىكىر قىلىندى. يەنى مۇشەببەھ ئۈچۈن، ئەرز ئۈچۈن ئىسپات قىلىندى. بىز بۇنىڭ ئۆزىنى نېمە دەيتتۇق؟ ئىستىئارە مەكنىيە دەيتتۇق. خوش. ئۇنىڭدىن باشقا، وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا. بىزنىڭ بۇيرۇقىمىز كەلدى. توپپىلا ئۇچتۇمىز، كېچىدە بولسۇن يا كۈندۈز بولسۇن، بىزنىڭ بۇيرۇقىمىز كەلدى دېدى. ۋە بۇيرۇقتىن بۇ ئەمر بۇ يەردە بىزنىڭ بۇيرۇقىمىز كەلدى دېگەن بۇ ئازاب ۋە ھالاك ۋە داماردىن كىنايە بۇ. كىنايە. خوش، دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.